new techniques from China. We bring the micro-invasively treatment of urolithiasis techniques from China here. And I think I can share all the experience from China, and we can give the advance of endoscopy lithotripsies to Pakistan doctors. اسان اها اڳ ۾ آپريشن ڪنداسين، چير ڦاڙ ڪري آپريشن ڪنداسين، هاڻي هڪڙي تمام ننڍڙي سوراخ جي ذريعي هڪڙو وڏو پٿر اسان ان کي جيڪو آهي ان سوئي جي ذريعي ان سوئي کي اندر ڪري ان وڏي پٿر کي ڪڍي سگهون ٿا. اسان گورنمينٽ هاسپيٽل ۾ اهي آپريشن ڪري سگهون ٿا پر اهي فيسلٽيز موجود ناهن انهي جي لاء بار بار اسان اڳ ۾ اعليٰ عملدارن کي لکي چڪا آهيون ليڪن انهي جو ڪو به نه ملي سگهندو آهي. اسان پنهنجي طرفان ڪوشش ڪئي آهي ته ان ۾ به ڪاميابي ٿي آهي ته سنڌ گورنمينٽ ته پاور ۾ آهي اهو ته سڀ ڪجهه ڪري سگهي ٿي. جيڪي اسان وڏا چيرا ڏئي وڏي اسپتال ۾ ڪريون ٿا وڏو خرچ ڪريون ٿا جيڪو هڪڙو ون ايم ايل جيڪو آهي سو ان جي حساب سان اسان اهو آپريشن ٿئي ٿو تمام گهٽ خرچ ۾ گهٽ وقت ۾. رڪويسٽ ڪندس گذارش ڪندس اسان جي سنڌ حڪومت کي ته مهرباني ڪري اهڙا پروگرام اسان جي سرڪاري اسپتال ۾ به ٿيڻ کپن ته ماڻهن کي جيڪو آهي سو وڌ ۾ وڌ فائدو نصيب. اڳي جيڪو آپريشن ٿيندا ها اهو وڏو انسيشن ڏئي ماڻهن کي هاسپيٽلائيز ڪرڻو پوندو هو هفتو هفتو ماڻهو ويچارا داخل هوندا ها پر هي جسٽ هڪڙي ڏينهن جو آهي هول ڪري ان کي اسٽون کي ريموو ڪري. ماڻهن کي رليف جي حوالي سان يقينن هڪڙي ڪراچي جي رموٽ ايريا آهي ۽ هتان جي ماڻهن لاء هڪڙي اها وڏي رليف آهي. جو ڪراچي جي ٻين رموٽ ايرياز ۾ ٿي سگهي ٿي، سنڌ جي ٻين ننڍن ننڍن ٻهراڙي جي علائقن ۾ ٿي سگهي ٿي ۽ انهي باري ۾ اسان گورنمينٽ کي رڪويسٽ ڪريون ٿا ته اهڙيون ورڪشاپون اهي به ٿين ۽ اهي سينٽر اهڙا کوليا وڃن جنهن سان اسان جا غريب ماڻهو تمام گهڻو ان مان فائدو حاصل ڪري سگهن. سنڌ حڪومت ۽ صحت کاتي کي گهرجي ته هيء جديد ٽيڪنالاجي سڄي سنڌ ۾ متعارف ڪرائي وڃي ۽ ضلعي سطح تي جيڪي اسپتالون آهن انهن ۾ هيء جديد ٽيڪنالاجي رکي وڃي ته جيئن سنڌ جي عوام کي فائدو ملي سگهي. ڪئميرامين احسن ميرجت سان گڏ Mir Zulfiqar, Sindh T V news, Malir, Karachi.